ڀلا قرآن جنت آهي يا نه؟ جهنم ڇڏي ته آهي، وري پڇان ته جنت آهي؟ ڳالهائي نه ٿا. توهان جو ڏوهه ڪونهي، توهان کي مولوي رند ويو آ ڏڪائي. توهان جو ڏوهه ڪونهي، پر مان رند وغيره ڪونه آهيان. اسان آهيون محبت وارا. ها، دين سمجهائجي نه محبت ۾. نبيء کي الله چيو، نبي سختي ڪندين ته ماڻهو ڀڄي ويندا. دين نالو محبت جو هوندو آهي. زوريء ڪنهن کي ويهارڻ، اشارا ڪرڻ، الڙون ڪرڻ، اهو دين سمجهائڻ نه هوندو آهي. دين نالو محبت جو آهي. آهي جا ڪونهي؟ دين محبت سان سمجهائبو آهي. واقعو ياد آيو آهي، پوء مان وڃان ٿو وري واپس موضوع تي. ياد ڪجو مان جنت تي پهتو آهيان. مسجد نبوي آهي. صحابي ويٺا آهن، سائين جن ويٺا آهن، ٻهراڙيء جو ماڻهو آيو مسجد نبوي ۾ پيشاب پيو ڪري. ڇا پيو ڪري؟ هاڻ جي توهان جي منهن تي اگر ائين ڪير اچي ڪري ڇڏيندا هوس. موچڙا. نبي ويٺو ته صحابه کي ڪاوڙ آئي. صحابه اٿيا، پاڻ پڇيائون، پٽ ڇا آهي جو مسجد نبوي ۾ پيشاب پيو فلاڻو ڪري؟ نه ڇڏينداسين. نبي محبت وارو هو. نه پٽ ڇڏيو. چيوس نه سائين اٿ. چيم، پيشاب ڪري فارغ ٿئي ته رڳو مون وٽ وٺي اچ. پيشاب ڪري فارغ ٿيو، سهڻي نبيء ڏي آندوس. ڏٺو. اول ڏڪي پيو، سائين جن پڇا پيا ڪن. ابا ڀلا ڏي خبر ماني کائيندي؟ چيسين مان ماني نه کائيندم، ڀلا پاڻي پيئندي؟ سائين مان پاڻي نه پيئندم. پٽ ڪير هئين جو مان بدوي آ، پنهنجي ڳوٺ کان آيو آهيان. پاڻ فرمايون پٽ! هڪڙي ڳالهه سمجهايان، ها منهنجا نبي سمجهاء جي پٽ هيء الله جي ذڪر جي جاء آ. پٽ هيء مسجد آ، الله سان مسلمان الله جي در تي نماز پڙهندا هون، ذڪر ڪندا هون، ابا هن جاء تي پيشاب نه ڪبو آ، هيء ته اها جاء آ، وان المساجد لله فلا تدعوا مع الله احدا. ابا هي الله جي ذڪر جي جاء آ، اتي ٻهراڙيء جي ماڻهوء کي ئي اکين ۾ پاڻيء جا نار پيا وهن. نبيء کي ڀاڪر پائي چي، او منهنجا سهڻا نبي، منهنجا دلبر نبي، سائين حيف آ منهنجي حال تي، سائين مان وڏي ۾ وڏو گناهه ڪيو آ، واهه نبي تنهنجو سمجهائڻ آ، اي منهنجا نبي هاڻ خالي نه ويندم، پڙهان ڪلمو ته مان تو محمد جو غلام بڻجي پوان. ائين دين سمجهائبو آ، محبت ۾ سمجهائبو آ. ٻهراڙيء جو ماڻهو وضو پيو ڪري، غلط پيو وضو ڪري، امام حسن حسين نظر پيا ڪن، چاچو وضو غلط پيو ڪري، ٻئي ڀائر آيا آهن، چاچا اسان عليء جا ٻچا هون، چاچا اسين رسول خدا جا ٻچا هون، فاطمة الزهرا جا ٻچا هون، چاچا هي منهنجو ڀاء وڏو حسن آ، منهنجو نالو حسين آ. اڄ ٻئي ٻار پاڻ ۾ وڙهي پيا آهيون. هي عطا ٿو چئي مان وضو صحيح ٿو ڪيان. مان ٿو چوان مان وضو صحيح ٿو ڪيان. چاچا اوهان جي منهن تي ٿا وضو ڪيون. ٻڌايو اسان ٻنهي ڀائرن مان وضو ڪنهن جو صحيح آ؟ ٻنهي جوانن وضو ڪيو آ. چاچي ڏي نظر ڪن اکين مان پاڻيء جا نار پيو هاري. ٺاڪر پائي چمي ٿو ڏي. چئي ٿو پٽ مان به دنيا ۾ گهڻا استاد ڏٺا اوهان جهڙو استاد مون نه ڏٺو آ. ابا اوهان ٻنهي جو وضو صحيح آ منهنجو وضو غلط آ. ائين سمجهائبو آ. ڳالهه سمجهه ۾ آئي؟ ائين سمجهائبو آ. الله بهرحال مون اپني ڳالهه تي قرآن ٻڌا جنت آهي پڇانس. قرآن ٿو چئي جنت به آ جهنم به آ. پڇانس. قرآن ٿو چئي، چئي ٿو جنات تجري من تحتها الانهار. جنت به اها آهي جو نهرون ڦرون آهن. هتي ڇا رکيو آهي؟ کوٽ خانو هتي هر شيء جو. چئي ٿو جنت ۾ سهڻا عمل ڪري. جنت ڏي آ ٻانها نهرون پيون وهن. ڇا جون؟ پڇانس. نهرون ڇا جون پيون وهن؟ متان دنيا جا واٽر سمجهو. پڇانس نه کان. چيدو نبي چوين، اهي ڌارون وهائي ڏنيون تمام وسقاهم ربهم شرابا طهورا. چيدو شراب طهورا، ماکين جون نهرون، کير جون نهرون. زنجبيل جون نهرون، سلسبيل جون نهرون، حوض ڪوثر جون نهرون، کنڊ کير جون نهرون. خدا جو قسم مزو آهي جنت ۾ هت ڇا آهي جا ڪوئي. مان هڪ معاشري ۾ وعظ ڪيو ٻه اڍائي ٿي ويا رات جو ڪافي عالم نمبر ڏنو مون کي آخر ۾ همراهه سائين ماکي کائيندا آهيو؟ يا ماکي کائيندو آهيان. چي بس دعا جي دٻ ڏي لوڙهي ۾ ويٺي آهي هتان ٿو لاهي چاهي. ها رات جو اڍائي بجي ماکي پئي لهي. منهنجو رنگ جيئي. ڇا شيء؟ منهنجو رنگ جيئي. اهو جتي ڪٿي لفظ منهنجو مشهور هوندو آهي. مولوي گهرائي جو رنگ ايندو آهي. رنگ جيئي. هي ويو ماکي لاهڻ، مان وري خوش ٿيو ويٺو. پريان جو موٽيو ته هڪڙي ٻوٿ مان چار ٻوٿ. پري کان مون کي نهاري چيسين رنگ جي ويس. منهنجو ڏي خبر چيسين نر ماکي آ. پنجاب جي. چيدو تون متقي بڻج، الله جو ٻانهو نيڪ صالح بڻج، هتي ماکيء لاء پريشان ڪلمي وارا اتي جنت ۾ مان الله ماکين جون نهرون وهائي ڏنيون اٿم. ماکي به نج هوندئي. هينئر ته ماڻهو قرآن مٿن تي 13 قسم کنيو ڳڙ جا شيشا ڪنڌ ۾ ٺوڪيو وڃن. قسم قسم پيا کڻن 13 سائين نج هاڻ لاء آيا. مارو ته بڻا ڏائڻ ائين آهي جا ڪو. قرآن وارا هت ماکيء لاء پريشان اتي نهرون پيون وهن نهرون. تون رڳو عمل سهڻا ڪري آ ته اتي نهرن تي پهچايو. ڏاڍي ته سبحان الله چئو. هتي هڪڙي زال نه ٿي ملئي. آهي. ادا تون چاچي کي چئه. ادا مامي کي تون چئه. چاچو ويٺو منٿون ڪرائي. چاچي کي پنهنجو نياڻيء جو خيال هجي ته آهي جا ڪوئي. نياڻيون ويهاري ماڻهن گهرن ۾ اڇا مٿا ڪري ڇڏي. نياڻيء جا ٻن قسمن جا هٿ اٿندا اٿو. قيامت جي ڏهاڙي ابي جي گريبان هوندي، نياڻيء جو هٿ هوندو ڇڪي واحد القهار جي ڪورٽ ۾ وٺي ايندئي. هڪڙو اهو نياڻيء جو هٿ ابي جي گريبان تي، ٻيو نياڻيء جا هٿ ائين دعا لاء اٿندا. ٻارن جي ڳوٺ وارا هاڻ مرضي تنهنجي آ، هٿ هي نياڻيء جا کپئي يا هي. نياڻيون ويهاري ويهاري اڇا مڇا ڪري ڇڏي. نبيء چيو، معراج واريء رات مان محمد عربيء کي هڪڙا جهنم ۾ شخص ڏيکاريا ويا، ٽنگيا پيا هن جهنم ۾، ڏاڍي رڙيون پيا ڪن، مولا پاڻي، پاڻي، پاڻي ملائڪو هنن ظالمن کي سندن رت ۽ بوء جا ٽهڪل پيالا پياريو. مولا ماني ملي، ملائڪو جي ماني گهرن ته هنن ظالمن کي ملائڪو ٿوهر جو اڻ خوراڪ ڏيو، جهنم جا انگر ۽ پٿر کارايو. نبيء چيو، انگر پٿر پيا کائين. بسترا گهرن ته ملائڪو باهه جا بسترا وڇائي ڏيو. سيڪنڊ به قرار آرام نه ايندن. الله سيڪنڊ به قرار آرام نه ايندن. دوزخ ۾ سيڙهيون ٿيون اچن با، توڏا پٽيو کنيو ٿيون وڃن. وري توڏا نڪرن، وريو چنبا هڻيو سيڙهيون توڏا پٽيو وڃن. نبيء جي اکين مبارڪن ۾ پاڻي آهي. جبريل لبيڪ الله جا رسول، جبريل ڪهڙي ڏوهه جا ڏوهاري آهن، قربان وڃ الله جا رسول، اهي ظالم اٿئي جيڪي دنيا ۾ نياڻيون ويهاري آيا. هي اهي ماڻهو نياڻيون ويهاري آيا گهرن ۾. مڪي جا شرير نياڻي ڄمندي هي جيئرو زمين ۾ پوريندا ها. ڪلمي وارا نبيء جو تابعدار سڏائڻ وارا تون گهرن ۾ ويهاري اڇا مٿا ڪر هو پورين چو ٽڪي جو فرق ئي ڪونهي. اما فاطمه ايڏي ڪنهن ڪلمي واري کي نياڻي پياري نه هوندي جيڏي نياڻي رسول الله کي پياري. پاڻ فرمايون فاطمه بذات. بضعة مني، فاطمه تون مان محمد عربيء جي جگر جو ٽڪرو آهين. اها ام فاطمه جيڪا حضور صلي الله عليه وسلم جي نياڻي آ، قرآن جي حافظياڻي آ، حيا واري آ، پردي واري آ، الله جي ذڪر واري آ. اها نياڻي ام فاطمه الله اها نياڻي گهر ۾ نه ويهاريو، سهڻي علي سان نڪاح جو نڪاح به نبي پاڪ. مان موٽان ٿو پنهنجي موضوع تي، پر بهرحال مان جتي ڳالهايان پيو. قرآن ٿو چئي عمل سهڻا ڪري ها. ڇا ٿو چئي؟ ان نتن تي تڏهن پهچندي جڏهن عمل سهڻا ڪري. ڀلا قرآن جنت ۾ ٻيو ڇا ڇا آهي؟ پڇانس. ڳالهايو. سائين ٿڪجي پيا. نه من ٺهرائي نه ته سڀاڻي پٽي نه ڪهڙو ملهو آندو. ڇو ته ڏيڍ ڪلاڪ ۾ منهنجي انجڻ تپندي ڪانه. آهي يا نه؟ ڳالهايو ته مان توهان سان ڳالهايان. ڇا ٿو قرآن چئي؟ چي ٿو منهنجا نبي چئين عمل صالح ڪري اچ. دنيا ۾ هڪڙي گهر واري نٿي ملي چي ٿو ڪلمي وارا سهڻا عمل ڪري آ اتي جنت ۾ 70 ويهاري ڏنم. دنيا جي مائي جي رسن ئي ته ڇڄ لرلي به کسي ويندي آهي جا قرآن ٿو چئي اهي جنت جون حورون آهن ڪلمي وارن لاء عمل وارن لاء انتظار ۾ موتين جا هار کڻي ويٺا. قرآن تعريف پيو ڪري حورن جي چئي ٿو حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان. قرآن ٿو چئي اهي حورون آهن ملائڪن نه ڏٺن جنن نه اڄ موتي سپ ۾ بند آ اهي حورون پردن ۾ انتظار ۾ ڪڏهن ايندا قرآن وارا اسان جا گهوٽ گهوٽ آهي جا ڪوئي؟ اڃا قرآن تعريف ٿو ڪري. اهي حورون انتظار ۾ ويٺيون آهن قرآن وارن لاء. ڪلمي وارا جڏهن انهن حورن تي نظر ڪندي چي ٿو ڪأنهن الياقوت والمرجان. فبأي آلاء ربكما تكذبان. اڃا قرآن تعريف پيو ڪري چي ٿو لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان. قرآن ٿو چئي اهي حورون جنت ۾ ويٺيون آهن. اهڙيون حورون هي وري چئي بس دنيا جي حور ئي ڪافي. جي مولوي چئي مان واعظ پيو ڪيان ته جنت ۾ 70 حورون ملنديون. همراهه هڪڙو اٿي بيٺو چيس نه هڪڙي ئي حور اهڙو ڪم ڪيو آهي جو رات ڏينهن تنگ آهي. هن گهر واري جو نالو ڪو حور هيس. چئي هڪڙي ئي حور.